قەدىرلىك دوستلار، ئالامەت پروديۇسېرلىق سەنئەت مەركىزى، شەبنەم ئۇيغۇرنىڭ كرېئاتىپ خانىم-قىزلار جۇمھۇرىيەتلىك جەمئىيەتلىك تەشكىلاتى ئۇيۇشتۇرغان مەڭگۈلۈك ئۇيغۇر ئۇسسۇلى ناملىق خەلقئارالىق بىرىنچى قېتىم ئۇيغۇر ئۇسسۇل سەنئىتى بويىچە ئۆتكۈزۈلگەن كونكۇرس فېستىۋالىمىزنى دىققىتىڭلارغا ھاۋالە قىلىمىز. ھۇزۇرلىنىڭ. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەزىزى مۇھتەرەملەر، قەدىر-قىممەتلىك ئۇيغۇر ئۇسسۇل سەنئىتىنىڭ ھېرىسمەنلىرى، سەنئەتنى چەكسىز سۆيگەن، ئەزىزلىگەن، قەدىرلىگەن مەدەنىيىتىمىز، سەنئىتىمىز تۆھپىكارلىرى. ئۇسسۇل، بىر قارىماققا ئۇسسۇل ئوينىغان جەرياندا ئۆمۈر سۈرىدىغاندەك ئۆتكۈنچى، ۋاقىتچە بىر ئالدامچى سېزىمدەك ھېس قىلىشىمىز مۇمكىن. ياش ئەۋلادلىرىمىزنىڭ ئۇسسۇل شەيدالىرىنىڭ ئۇسسۇلغا بولغان قىزىقىشىنى ئېچىپ، ئۇسسۇل ئالىمىنىڭ قىر-سىرىنى ئۆگىتىپ، شۇ ئارقىلىق ئېستېتىكىلىق سېزىمىنى ئويغىتىپ، مەدەنىيەتلىك بولۇپ ئۆسۈشىگە يېتەكلەپ، ئەينە شۇ گۈزەللىك ئالىمىنى ھەم خەلقىمىزنىڭ باي، گۈزەل، قەدىمىي، زامانىۋى، ئېسترادىلىق ئۇيغۇر ئۇسسۇل سەنئىتىمىزنى ياش ئەۋلادلىرىمىز قەلبىگە سىڭدۈرۈش، بۇ بىز چوڭلارنىڭ، سەنئەتكارلارنىڭ، ئۇسسۇل ماھىرلىرىنىڭ، ئائىلىدە بولسا ئاتا-ئانىلىرىنىڭ ۋەزىپىسى ھەم بورچى دەپ ھېسابلايمەن. سەنئەت، ئۇ گۈزەللىكنىڭ ئەڭ بۈيۈك بىر تۈرى. سەنئەت، ئۇ ئىنسانلارنى مەنىۋى ھەم ئەقلىي جەھەتتىن تەربىيەلەيدىغان قورال، دەپ ئۇلۇغ پېداگوگ سۇخاملىنسكىي ئېيتىپ ئۆتكىنىدەك، پەرزەنتلىرىمىزگە تەربىيە بېرىش جەريانىدا سەنئەتكە ئالاھىدە كۆڭۈل بۆلۈپ، ئۆتمۈشىمىزنىڭ زۆرۈرلۈكىنى ئېيتىپ ئۆتكەن ئىدى. سەنئەتنىڭ تۈرلىرى بولسا ناھايىتى كۆپ، خىلمۇ خىل. شۇ سەنئەتنىڭ بىرى ئۇ ئۇسسۇل سەنئىتى. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك دوستلار. مانا بۈگۈن بىز ئالمۇتا شەھىرىنىڭ گراند پارك دېگەن سودا سېتىق مەركىزىنىڭ ئىچىدىكى چوڭ مۇشۇنداق گۈزەل سەھنىدە، مانا قاراڭلار، مەڭگۈلۈك ئۇيغۇر ئۇسسۇلى ناملىق يېڭى لايىھىمىز بىلەن باشلاش ئالدىدا تۇرۇۋاتىمىز. بۇ بىزنىڭ لايىھە خەلقئارالىق بىرىنچى قېتىم ئۆتكۈزۈلۈۋاتىدۇ. بۇنى ئۇيۇشتۇرغۇچىلار ئالامەت پروديۇسېرلىق مەركىزى ھەم شەبنەم ئۇيغۇرنىڭ كرېئاتىپ خانىم-قىزلار تەشكىلاتى. مانا قاراڭلار، بىزنىڭ قازاقىستان دىيارىنىڭ ھەر قايسى جايلىرىدىن ماشۇنداق ئۇسسۇل سەنئىتىنى ئۆگىنىۋاتقان ئۇسسۇل شەيدالىرى بۈگۈن بىزگە قەدەم تەشرىپ قىلدى. ئۇلارنىڭ رەھبەرلىرى، ئۇلارنىڭ ئاتا-ئانىلىرى. بۈگۈن بىزدە 260-70كە يېقىن ئوقۇغۇچى، سەنئەتكارلىرىمىز، ئۇسسۇلچىلىرىمىز بار. شۇلارنىڭ ئۇسسۇللىرىنى كۆرۈپ ھەممىمىز ھۇزۇرلىنىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. بۈگۈنكى ئۇيغۇر ئۇسسۇلىنى تاماشا قىلىپ كېلىپ ئولتۇرغان بارچە قېرىنداشلار، بىز مۇشۇ كونكۇرسقا قاتنىشىپ ئولتۇرغان بارچە ئۇسسۇل رەھبەرلىرى بۈگۈنكى بىرىنچى جۇمھۇرىيەتلىك مەڭگۈلۈك ئۇيغۇر ئۇسسۇلى ناملىق ئۇيغۇر ئۇسسۇلىنى ئۇيۇشتۇرۇپ ئولتۇرغان ئالامەت پروديۇسېرلىق مەركىزى تەرىپىدىكى قەلبىنۇر ھەدە ئارىپقا چوڭقۇر ئۆزىمىز ئۆزىمىزنىڭ مىننەتدارلىقىمىزنى بىلدۈرىمىز. بىزنىڭ ياشلىرىمىز ئۆزلىرىنىڭ مانا ھۈنەرلىرىنى مۇشۇ سەھنە ئۈستىدە نامايىش قىلدى. بىزنىڭ بارچە قېرىنداشلىرىمىزغا، قاتنىشىپ ئولتۇرغان بارچە ئۇسسۇل كوللېكتىۋلىرىغا، بارچە رەھبەرلەرگە ئۆزىمىزنىڭ چەكسىز مىننەتدارلىقىمىزنى بىلدۈرىمىز. بارلىق مىننەتدارلارنى شۇنداقلا بىز ئۆزىمىزنىڭ ئاتا-ئانىلارغا، مۇشۇ سەھنىگە چىقىشقا ئۆزلىرىنىڭ كۆپ كۈچىنى چىقىرىۋاتقان ئاتا-ئانىلارنى چىن قەلبىمىزدىن تەبرىكلەيمىز. مۇشۇنداق ئۇيغۇر ئۇسسۇلى ياڭراۋەرسۇن. بۈگۈنكىدەك ئۇيغۇر مىللىي ئۇسسۇلىنىڭ مۇسابىقىسى بولغىنىغا، شۇنىڭغا قاتناشقىنىمىزغا چىن كۆڭلىمىزدىن خۇشال بىز. ماشۇنداق مۇسابىقىمۇ بولۇۋەرسۇن. ئۆزىمىزنىڭ ئۇيغۇر مىللىي سەنئىتىنى، ئۇسسۇلىنى ئېگىز چوققىلاردا كۆتۈرۈۋېرەيلى. Итак, сегодня прошёл наш долгожданный конкурс, фестиваль «Мәңгүлүк Уссул». И это всё провела Кальбинур Адашка. Прошло всё на высшем уровне. Спасибо ей большое за такое организаторство. Побольше таких конкурсов. Ещё раз спасибо. И будем ждать продолжения таких конкурсов уже в Европе или где-то.